قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي، إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي۔ آئیا گوشت کہ اے منی مات ءِ چک، مگر منی ریشاں و منی سرا۔ من ترستاں اے کہ تو بگوشئے کہ تو جدائی کتگ بنی اسرائیل ءِ میان ءَ و ودار نہ کتگ منی ہبرے۔ وہدے کہ موسی علیہ السلام چہ کوہ طور ءَ اتک، گڑا سک پریشان ءَ۔ ہارون علیہ السلام ءِ عذر گوش نہ داشت و آئیا پہ سر و ریشاں گپت کہ اے دراہ تئی سستی ءِ سبب ءَ بتگاں۔ گڑا ہارون علیہ السلام ءَ وتی عذر بیان کتنت کہ اے منی مات ءِ چک، اے قوما منا کمزور زانتگ و نزیک بتگ کہ منا بکشاں و منا ہمے ترس بیت کہ چہ جنگ و جدال ءَ فتنہ و فساد جوڑ بی، پمیشا من ودار کت تاکہ تو وت بیائے۔ و اے صورت ءَ ہمے ہستیں کہ ہارون علیہ السلام ہمے عذر پیش کت کہ اگاں ما اے گوسک ءِ بندگی عبادت کنوک اشانی حال ءَ یل کتیناں و موحد بزرتیناں و بیتکیناں، گڑا منا ہمے ترس ہستہ کہ تو گوشے کہ تو آ دو راہ ءَ بہر کتگاں و آیانی نگہداری و رہبری نہ کتگ و منی آیگ ءِ ودار نہ کتگ، حالانکہ من ترا آیانی رہبری ءِ واسطہ آیانی جانشین کتگا۔ ہارون علیہ السلام چہ ماتا و پتا موسی علیہ السلام ءِ براتا، بلے ادا آئی ءَ موسی علیہ السلام ءَ پمشا ابن ام بزاں مات ءِ چک گوشت کہ اشی تہا نرمی ہست ات، تاکہ آ نرمی ءِ تہا بیئیت و منا یل بکن۔